ويچارا پاڙي ۾ ويٺا آهن. مون چيو پاڻ نٿيون اچن ته آئون وئي ملي اچان. ادي او ادي بسم الله. ادي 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 خوش آهيو. ادي ادي بسم الله الله ڪري خوش هجو. وي ادي وي وي. اي ادي اسان کي به هي اٺون ڏهون ڏينهن آهي. ها. هي ڀر واري جاء آهي نه. توهان ويٺا آهيو هتي؟ ها ها. ها ٻار ڳالهه ڪن پيا ته هتي ويٺا آهن نوان ماڻهو. آئون چوان ادي آئي ڪانهي ملڻ ڀلا آئون وئي ملي اچانس. ادي مهرباني مان چاڪو ڪانه هئس نه ته مان اچان ها پاڙو هو ڀلا. ها ڪا شيء کپيو ته اسان حاضر آهيون. ادي لک ٿورا لک ٿورا توکي به ڪا شيء کپي سمجهه ڀيڻ آهين. ها ها ڀيڻ ڀيڻ ها. ڀيڻ آهين ادي. ٻيو ادي خير لڳو پيو آهي. شڪر آ. ادي بس ڇا ٻڌايان مڙئي ڳوٺ ڪم ڪار ڪونه هيو. ها. ها ڇورا اهي ڦرن وتا. صحيح آ چڱو ٿيو هتي آئين هتي کوڙ. الله سائين الله سائين وري مون کي به ٿورو گهڻو هنر ڏنو. ها. مڙئي اهو ڌاڳو ڦيڻو اهو ڪندي آهيان. ادي ڪرين ڌاڳو ڦيڻو؟ ها. ها. ادي مان کي ته ڪري ڏي مان ڏاڍي پريشان آهيان توکي ڇا ٻڌايان تون ڀيڻ ويٺي آن. اکيون ڏسان. ختم ٿي وئي آن علمن ختم ڪري ڇڏيو. تون ٻڌائي نه آئون ٿي توکي ٻڌايان. هاء هاء ڦيري اٿئي مٿي ۾. ڏاڍي ڦيري اصلي ڪتي واري ڦيري چوان ٿي اٿي ڪا شيء. عضون ۾ سور. سور واقعي نٿي ٿئي ڪو ڪم ڪيان ڪا شيء. کاڌو هضم نٿو ٿئيس. نظر گهٽ ٿي وئي ادي تعويذن تباهه ڪري ڇڏيو. بس ماڻهن منڍي ڇڏيو اٿئي. آئون توکي هينئر هاڻي ئي ٻڌايان ٿي ته ڪنهن توکي منڍيو آهي. شگروش امروش نالو نالو ادي نالو بلقيس. ادي بلقيس ادي بلقيس. الله بس هفتو اي نه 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 ٻڌايانو ٿي ٻڌايانو ٿي چڱو جو پهتي آهيان. اي مون کي ته الله آندو آهي. الله ڪا وڏي ڄمار ڏئي. ڇو ادي؟ ادي توسان تي اهو وير مٺ توکي وير مٺ ٿيل آهي. اها جيڪا آهي سا بس عهدو هوندو آهي ماڻهو ان ڏينهن پورو. تنهنجا باقي اچي گهڻا ڏينهن؟ 6 ڏينهن بچا آهن. نه نه پرواهه نه ڪر ڀيڻ آهين پرواهه نه ڪر ڀيڻ. ادي. ادي ادي. ادي مان تنهنجي بري ڄاڻي ادي. ادي. او منهنجي ڀيڻ منهنجي زندگي بچاء. هڪڙو منٽ وري ڳالهاء. گهڻا؟ ها تون ٻڌاء ٿورا ڪجهه گهٽ. ها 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 ٺيڪ آ ٺيڪ آ پئسا خرچ ٿيندا پر اهو اهو ماڻهو مرندو جنهن تو تي ڪيو. ادي اسم الله جو ٿي منهنجو ٻچڙو آ هڪڙو مان ڪا خوشي نه ڏٺي. نه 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 بي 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 ۽ ٻيو ها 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 چوان ٿي چوان ٿي ٻيو ادي گهر ۾ ڪو سون سڙو اهو صدقو ڏيڻو پوندو. صدقو پر انهي سان وري اهو آهي جو آئون پڙهائي ڪندس نه جيڪي به شيون تون ڏيندي توکي وري واپس ملنديون پر الله ڪندو انهي کان ٽيڻ تي ملندئي. ها ادي هي هي پڙهائي ڪران پڙهائي ڪران بي بس ڪرانس ٿي ڪيانس ٿي. هلي آء سائين مران ٿي مران ٿي پير پيري ٿي پوي پئي هج. هاڻي آئون ٿي توکي هٿ اچان. جلدي وڃان ڏسي نه وٺي. امان اڃا تائين ستي پئي حالت ڏسيس ڏينهن ڪٿي پهتو آ. امان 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 اڙي امان گذاري وئي آ ڇا؟ امان او امان امان اڙي يا حسين امان کي الائي ڇا ٿي ويو آ. او امان ڇا ٿي ويو اٿئي ابي؟ او امان لڳي ٿو وئي امان امان ڇا شادي ٿي ڪرائي وڃي آ ائين ڪا اٿي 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 آ. امان ابا ڇا ٿيو اٿئي امان؟ ابا ابا نشو ڪيئي ڇا امان؟ ابا مائي ڪاڏي وئي ابا؟ ڪهڙي مائي؟ ابا مائي ڪاڏي وئي؟ ڇا ٿيو اٿئي امان ڪهڙي مائي؟ ابا مائي. امان جو ذهني توازن خراب ٿي ويو آ. ابا مائي ڪاڏي وئي؟ ابا مائي ڪاڏي وئي؟ هي ڇا آهي ڪاڏي هٿ هٿ ۾؟ ابا هن ۾ چاندي پاتل هئي هن ۾ سون پاتل هو ابا. ابا مائي ڪاڏي وئي؟ اما ڪهڙي مائي؟ ڇا چوين ڇا ٿي؟ ابا مائي آئي هتي. مائي مون کي ٻڌائي پئي ته مان کي علم آ، مون کي حساب ڪتاب آ، جنن سان ڳالهائي پئي، سڄو پڇين پئي، مون کي ٻڌائي پئي، مون کي چيائين ته هي تون ڪنگ هي ڪنگڻ منگڻ نه سون کي ڏٺئين، چي سوني شيء ڏيندينء ته مان پڙهي ڏينديسانء، تنهنجو هڪ جو ٻيڻ ٿي ويندو، تنهنجي پٽ جي شادي به ٿي ويندي، توکي علم ٿيل آ، تون مري ويندينء ٻه ٽن ڏينهن ۾. ڪهڙو ڪنگڻ جيڪو زال لاء ورتو اهو؟ ابا ها، هي ڏاڏي وارو رب مان پاتو نه. تو ڇو پاتو هو امان؟ مان چيو اوڙي پاڙي ۾ اچان وڃان ٿي پايان. ۽ هو اچي پئي توکي معنيٰ جادو ڪري توکي ڊبل ڪري پئسا پئي ڏي. ابا مون کي ڪهڙي خبر جادو واري آ، چئي پئي ته سامهون جاء ۾ مان ويٺي آهيان اچي ڪرائيدار ٿي ڪري. سامهون واري جاء تي ته مالڪ مڪان پاڻ رهيا پيا نه ڪهڙو ڪرائيدار آ. مون کي ته مياران پئي ڏي ته هتي ڇو نه آئي آن، ٻه ٽي ڏينهن ٿيا آهن مان لڏي آئي آن. هوء فراڊي هوندي اچي ٻول ٻچن ڏيئي توکي پڙهائي ڪري بيهوش ڪري سڄو ڪم گهر جا لاهي وئي هوندي باقي. ابا مان کي ديد نه ٿي پوي ڀڄ ڀڄ ڪڍ پئس بندوق هڻيس مان ٿي چوان بندوق کڻ. بندوق ته پهريان ته پاڻ کي هڻان نه تون جنهن تنهن تي معنيٰ گهر ۾ اچو ويهو پڙهائي ڪيو جنون ڪڍو جنون ڪڍو مون کي جيڪو سو اهي سون ڪري ڏيو سڄو گهر. الائي ڪهڙي دور ۾ رهين پئي ٿي امان، خدا جو ڪجهه خوف ڪر. ابا مان ته اعتبار ڪيومانس، مان کي ڪهڙي خبر. هاڻي تنهنجي اعتبار تي مون کي ته تو ملجي ويو نه جيڪو مان سون جو ڪنگڻ ورتو هو پنهنجي زال لاء اهو به ويو هليو. ابا مان کي ديد نه ٿي پئي، مان کي وٺي هل. توکي ڪاڏي وٺي هلان؟ وٺي هل ته ڳوليونس ڪاڏي وئي. تون آرام ڪر مان ڳولي ٿو اچانس. آرام ڪر تون. تباهي ڪري ڇڏي گهر جي بربادي ڪري ڇڏي هاڻي مان ڳوليانس ٿو هاڻي ڪاڏي ويندي. ابا ٿلهي ٿي ڀوري ناهه ڪو ڪري وئي مان سان. ٿلهي ته تون به آهين. مان کان به ڳري آ. سهڻي ٿي ڏاڍي اکين وڏين سان. اهي سهڻيون ئي ته آهن جيڪي ٻول ٻچن ڏيئي ٻيڙي ٻوڙي ڇڏينديون آهن. مان سان اهڙو مٺڙو ڳالهايائين ابا مان چيو آهي اها باقي اوندهه. هاڻي توهان جي مٺڙي ڳالهائڻ جي چڪر ۾ تباهي ته گهر جي ٿي وئي هاڻي سمهه چپ ڪري. ابا هاڻي هيڏي مان مرانء ٿي منهنجو مٿو ڦري ٿو. تون سمهه مان ڳولي ٿو اچان مان سمهه تون سمهه آرام ڪر جان ڇڏاء.